видеть таких красивых, молодых. И я очень рада, что такие красивые молодые ребята просят у меня интервью. Для меня это честь и радость. Это я говорю честно. Я хочу пожелать, чтобы молодые ребята подняли таджикское кино. У таджиков великая история. Любая историческая картина, как делал Борис Алексеевич Кимягаров, принесет вам славу. А сколько литературы прекрасной, а какая поэзия. ما واقعا کشتیمی سینما باز می دیدار هستم این سال ما قضا نکردیم هر سال در جشنواره هستم افتخارم میکنم که می باشم به خاطر اینکه وقتی که در جشنواره دیدار میم همه دوستایی که سالها نمیبینیم بعد ما میبینیم ما برای بنیانگذاران جشنواره و دستاندرکاران جشنواره و مردم تاجیکستان و خلق تاجیکستان و تمام فرهنگی‌های تاجیکستان و ملت تاجیکستان و به رهبری کمیته دولتی رادیو تلویزیون و دیگر جایی که کمک کردن جشنواره برای همه‌شان تبریکات میگم و به خصوص بر پیشوای ملت که همیشه دستگیر هنرمندا، فرهنگی‌ها و ملت شد. برایشان تبریک میگم. امیدوار هستم که سینما بزم دیدار ما هیچ وقت خاموش نشود. در وقت معینش باید دایر گردد و همینطور فرهنگی‌ها و هنرمندا و سینماگرای جهان جمع شوند و با هم دید و دید کنند، تبادل افکار کنند تا ما بتونیم که به هدف واقعی خود که رشد فرهنگ خطه فرهنگی ما برسیم. یکم بار است که در جشن بین‌المللی فستیوال یاشتمین جشن بین‌المللی فستیوال تاجیکستان آمدیم. خیلی خوش هستم که در جشن اشتراک کردیم و ما امیدوار هستیم که افغانستان و از تاجیکستان زیاد دور نیست. در وطن ما خداوند امنیتی داره تامین بکنه که این جشن بدی را ما در افغانستان هم داشته باشیم. بسیار آرزو داشتم که تاجیکستان رو ببینم. شهر بسیار زیبایی است واقعا و مردم بسیار مهربان و رو به رشد است. از هم مهمتر است که کشور است که رو به ترقی، رو به رشد است. در قسمت فرهنگ و کلتور تاریخی مردم ما به خصوص مردم فارسی زبان بسیار کوشش میکنند و در این فستیوال دعوت شده بودیم و هم به خاطر فستیوال و هم به این خاطر که ضرورت بود که کشور من ببینم از نزدیک، هم از لحاظ پیشرفت تمدن شهریش یک بررسی بکنم بشناسم و هم که مردمش و دولتش و نظام سیاسیش چگونه ای رو به ترقی و رو به پیشرفت سوق میته. امنیت آسایش مردم تامین شده کاملا قابل قدر است و ما توفیقات بیشتر هم به ملت و هم به دولت و هم به این کشور آرزو میکنم. فیلم‌هایی که در کینوفستیوال دیدار پیشنهاد می‌شود، فیلم‌هایی در حقیقت ارزشمند هستند که با فستیوال راه داده می‌شود و هر وقتی که فستیوال دیدار برگزار می‌گردد ما یک جهان معنی می‌برداریم از کارها و کارهای ایجادی که همکسبان ما در این ساحه فیلم‌های جدید رو پیشنهاد می‌کنند و در برابر پیشنهاد شدن اینجا مبادله افکار می‌شود. بعضی اندیشه‌رانی از یکدیگر آموختن طرز فیلم آفری در زمان پیشروی اقتصادیات و پیشروی کینماتوگرافیا که در حقیقت ارزشمند است برگزار کردن چنین فستیوال و امسال فستیوال دیدار که به حد با نفوذ است و دولت‌های زیاد در این فستیوال شرکت می‌ورزند. باز ما می‌بینیم از آن فیلم‌های جدیدی که دیگر کشورها با این فستیوال وارد کردند و مهمان شهر دوشنبه هستند.
My name is Daniel Süß. I'm from Switzerland. номи ман Даниэл Зус. Ман солҳои 2001 ва 2006 дар шаҳри Душанбе будам ва соли 2004 дар аввалин кинофестивали байналмилалии Дидор иштирок доштам. Бароям хеле писанд буд. Айни ҳол дар 8-мин кинофестивали Дидор ҳастам ки ин барои мо хеле муҳим мебошад. Мо дастовардҳои зиёди Тоҷикистонро дидем ва хеле хушнуд ҳам гаштем. To be back and to see all the changes, the good changes in Tajikistan. My name is Peter Scarlett. I'm from the United States. номи ман Питер Скалет. Ман бори аввал аст ки ба Тоҷикистон омадам ва хеле хурсанд ҳастам ки дар фестивали байналмилалии Дидор иштирок дорам. ҳангоми ташриф овардан ба ин фестивал ман як нерӯи тоза гирифтам ва Тоҷикистон хеле бароям писанд омад. Discovery for me. Thank you. сол мо ду бахши конкурсӣ дорем озмунӣ. Якеаш конкурси озмунӣ филмҳои байналмилалии Дидор ва дигараш филмҳои озмунӣ, филмҳои тоҷикистонӣ ки коргардонҳои ҷавони тоҷик бештараш сохтааст ва дар ин ҷашнвора бештар филмҳое ҳастанд ки бигӯем нахустнамоиши ин филмҳо мешавад. дар инҷо меҳмонони зиёде омаданд ва خیلی شادیم ما از دیدار آنها، هم مهمانان از کشورهای همسایه، هم از کشورهای دور، از جمله یکی از سینماگران معروف تاجیک مروارید قاسم و پس از سالهای زیادی با وطن عزیز خود به تاجیکستان تشریف آوردند که در ملاقات با این بزرگوار کینوی تاجیک اولین خانم رژیسور تاجیک ما خیلی شادیم از دیدارشون. من گمان میکنم که در این فیلم من برنامه آن را تماشا کردم، برنامه سینما بزمی دیدار را و اکثر آنها فیلم ها را سینماگران جوان، خصوصا سینماگران تاجیک را اگر که با یک برنامه علاهیده در این سینما بزم شرکت می‌ورزند، اکثر آنها جوانانند. این از آن دلالت میکند که سینمای تاجیک رشد می‌یابد. یعنی جوانها آینده سینمای تاجیک رو اکنون معین میکنند. Первый полнометражный фильм мой здесь в 2008 году получил приз, гран-при. И я здесь второй раз, поэтому для меня Дидор очень большой, для меня дорогой фестиваль. И очень родной. И самое главное, в Дидоре ты можешь увидеть самые такие хорошие фильмы, авторские, которые нигде, может быть, и не увидишь. Иногда вот полностью игнорируют некоторые фильмы, а здесь ты можешь увидеть такие красивые фильмы, хорошие. Поэтому Дидор для меня, Дидор очень дорогой фестиваль. Я считаю, режиссура – это больше как наука. Режиссер должен быть исследователем и бесконечно всю жизнь изучать, учиться. ما با اهل اویلمون با برادرامون امروز در این جشنواره دیدار اشتراک نمودیم. فیلمی مظفر شادیف رو تماشا کردیم، فیلم ریا. باوری حاصل کردم که فیلم های تاجیکستان بخصوص جوانان ما به همین شهرتی که پیش داشتن فیلم ها می آفریدن به آنها علاق رسیده ایستادن. بهت فیلمی هم از نگاه خودی همون ثبت و خودی سوژتا به درجه بلند. ҳаракат мекунем ки аку филмакое ки созем ки ба дигар фестивалҳо пешниҳод кунем. филмҳои 30 дақиқа 15 дақиқа не, 1 соату 20 минут 90 дақиқа филми барои тамошобинон, барои ҷавонон